so grand. From the reaches heights to Tour de France, you conquer every land with courage and resilience. ሰላም ከመይ ትኾኑ ክቡራት ተኸታተልቲ ሲኤም ኤክስትራ ሾው ዕለታዊ ዜና ስፖርት ሒዝና ልኩም ቀሪብና ኣለና ንምክትታልኩም ብኽብሪ ንዕድም። ክለብ ቀይሕ ባሕሪ ቻምፒዮን ዓመተ ስፖርት 2023-2024 ብምዃን ዘውዲ ደፊዓ። ግጥማት ኩዕሶ እግሪ ስፖርት ዲቪዥን ኤዞዋ ማእከል ሰንበት ብዝተኻየደ ፀወታታት እዩ መጋረጁ ዓፅዩ። ኣብቲ ብርክት ዝበሉ ተዓዘብትን ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ዝተረኽብሉ ኣጋጣሚ ባህላዊ ስነ-ጥበባዊ ምርኢት ተሰነየ ብዝለዓለ ድምቀት ተሰንዩ ውድድራቱ ዛዚሙ። ኣቐዲመን ኣብቲ መዓልቲ ዝተረኽባ ክለባት ደቂ ኣንስትዮ ደንደን ኢንሹራንስ ክኾና ከለዋ እታ ብሚኒስትሪ ምክልኻል ትእለን እቲ መወልን ክለብ ደንደን ኣብ ልዕሊ መዘናቕ ዝኾነት ክለብ ኢንሹራንስ 3-0 ብምዕዋት ፅዋዕ ቻምፒዮን 2023-2024 ኣልዒላ። ስዒቡ እቲ ብርክት ዝበለ ኣፍቀርቲ ስፖርት ብሃንቀውታ ዝተፀበይዎ ኣብ መንጎ ዓበይቲ ክለባት ሃገርና ዝኾና ቀይሕ ባሕርን ደንደንን ዝነበረ ፀወታ እዩ። ዋላ እኳ ቀይሕ ባሕሪ ፀወታ ክዛዘም ሰለስተ ግጥማት ተሪፎን ከሎ ብኣግኡ ጎብሎን ምዃና ኣፍሊጣ እንተነበረት እቲ ፀወታ ግን ኣገዳሲ ነይሩ። በዚ ኮይኑ በቲ ክልቲአን ጋንታታት ኣብ ማእከል ዝተሓፀረ እንተኾነ ሰሓብን ህልኽን ዝመልኦ ፀወታ ኢና አንፀባሪቐን። ድሕሪ ብዙሕ ፃዕሪ ከዓ ቀይሕ ባሕሪ 2-1 ብምዕዋት ቻምፒዮን ዞ ማእከል ዲቪዥን ኤ 2023-2024 ብምዃን ዓባይ ዋንጫን ናይ ገንዘብ ሽልማትን ክትከውን በቂዓ። ኣብዚ ዝተኻየደ ፀወታታት ብሓፈሻ ክረአ እንከሎ ካብ ደቂ ኣንስትዮ ቀዳመይቲ ደንደን ካልአይቲ ኢንሹራንስ ሳልሰይቲ ኩባንያ ሰገን ኮይነን፣ ካብ ደቂ ተባዕትዮ ከዓ ቀዳመይቲ ቀይሕ ባሕሪ ካልአይቲ ደንደን ሳልሰይቲ ኣስመራ ቢራ ሜሎት ብምዃነን ውድድረን ፈፂመን። ኣብ ናይ ጠባይ ደቂ ኣንስትዮ ክለብ ደንደን ክትፅዋዕ እንከላ ደቂ ተባዕትዮ ድማ ክለብ ምሕዳር ጎላይፍ ብልፅቲ ኮይና ተረቂሓ። ብኤልሳ ሚካኤል ዝውነን ግብረሰናይ ትካል ስማይል ፕሮጀክት ተካእቲ ወለዶ ተረከብቲ ፖቾ ፊላን ዝኾኑ ኣብ ካልኣይን ሳልሳይ ዲቪዥን ዝነጥፉ ተስፋት ተፃወቲ ብርክት ዝበለ ናውቲ ስፖርት መፃወትን ኩዓሳሱን ብሓገዛ ወፍያ ቀረባ መፃውን ኣብ መደብ ንምዕባል ኩዕሶ ሰኪዔት ኤርትራ ክሰርሕ መዲባ ምህላዋ ነፂራ። ኣብቲ ናይ ምዕዳል ስነ ስርዓት ብዙሓት ኣርካናት ሰብ ታሪክ ኩዕሶ ሰኪዔት ሃገርና ተረኺቦም ከም ዝነበሩ ተፈሊጡ። ንእሽቶ ሓዉ ንብሉፅ ተቐዳዳሚ ቱር ዲ ፍራንስ 2024 ብምዃን ኣብ ዓለም ዝደመቐ ኦሎምፒካዊ ቢንያም ግርማይ ዝኾነ ምስ ክለብ መጋቢት ጋንታ ዋንቲ ሩዝ ቴክኖርድ ዝርከብ መዋእል ግርማይ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድር ግራንድ ፕሪክስ ዲ ፕሎዋይ ናይ ፈረንሳ ተፀሚዱ ነይሩ። እዛ ውድድር ኣብ ጎደናታት ፕሎዋይ ዝተቐነተት ኮይና 186.9 ኪሎ ሜትር ዝርግሕ ነይርዋ። ነዛ ተቐዳደምቲ ኣብ ሰዓት 43.540 ኪሎ ሜትር ዝተጓዓዝዋ ፍጻሜ ፈረንሳዊ ኣባል ክለብ ሲኣይሲ ዩናይትድ ኣትላንቲክ ዝኾነ ፈረንሳዊ ሄንሪ ባሴት ንውድድሩ ብ4 ሰዓትን 17 ደቂቕን 46 ንኡስ ካልኢትን ግዜ ቀዳማይ ኮይኑ ዛዚሙ። ግዜ ዘይከሰረ ወዲ ጋንትኡ ክሌመንት ብራዝ ድማ ስዒቡ ካልኣይ ኮይኑ ኣትዩ። 55 ካልኢ ዝድሓረ ተቐዳዳማይ ኣርኪያ ቢኤንኤ ቢሆቴልስኮ ሳልሳይ ኮይኑ ውድድሩ ፈፂሙ። ወዲ ጋንትኡ ቤልጂማዊ ኦቤቪድስ ሻምናይተር ታሒዙ ከኣቱ ዝለዓለ ትራ ዝነበሮ ኤርትራዊ መዋእል ግርማይ ከዓ ንውድድሩ ምስቲ 2.54 ካልኢ ድሕራ ዛዘመት ጉጅለ ብምዃን መበል 69 ደረጃ ሒዙ መዛዘመ ሕንፃፅ ረጊፁ። ኣብዛ ውድድር ተቐዳደምቲ 2405 ሜትሮ ብረኸ ዘለዉ ኩርባታት እዮም ደይቦም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ 26 ናሓሰ 2024 ናቕፋ ፕረስ 3 ኤርትራውያን ፕሮፌሽናል ተቐዳደምቲ መርሃዊ ቅዱስ መትከል ኢዮብ ንክለብ ተረንጋኑ ሳይክሊን ኣባል ክለብ ኣስታና ሄሮክ ሙሉ ብርሃን ኣብቲ ካብ 27 ናሓሰ ጀሚሩ ን5 መዓልቲ ዝካየድ ዙር ሃይናን ቱር ኦፍ ሃይናን መምስ ጋንታቶም ተሰሊፎም ክወዳደሩ ኣብ ቻይና ኣትዮም ይርከቡ። ኣብ ኩዕሶ እግሪ ኤውሮጳ ተፋኒዩ ፀንሐ ኣከፋፋሊ ክለብ ሪያል ማድሪድ ነበር ኮሎምቢያዊ ጄምስ ሮድሪገዝ ናብ ስፓኛዊት ክለብ ራዮ ቫዮካኖ ተፀምቢሩ። ዝሓለፈ ዓመት ኮሎምቢያዊ ራምደል ፋልካኦ ምዛኒ ጄምስ ሮድሪገዝ ፀምበረት ተፃወተ ኮይኑ ውዕሉ ምዛሙ ካብታ ጋንታ ምእላዩ ዝፍለጥ ኮይኑ ከም መተካእቱ ነዚ ምስ ውሕዳት ዓመታት ናይ ሪያል ማድሪድ ተፃዋታይ ኣፈሪማቶ ትርከብ። ኣብ ክራማት ዘሰላሰለዎ ውድድር ኮፓ ኣሜሪካ ብሉፅ ተፃዋታይ ውድድር ኮይኑ ዝተፀውዐ ሮድሪገዝ ኣብዚ ውድድር ኣዝዩ ብሉፅ ብቕዓት ምንፅብራቑ ይፍለጥ። ዝሓለፈ ዓመት ምስ ጄምስ ሮድሪገዝ ምስ ኦሎምፒያኮስ ፃወት ምንባሩን እዛ ግሪካዊት ክለብ ወርሒ ሚያዝያ ውዕዘ ኣከፋፋሊ ብልክተኣዊ ስምዕ ክትቆፅዮ ብምኽኣላ ጄምስ ብዘይ ጋንታ ብምፅንሑ ናብ ራዮ ቫዮካኖ ብናፃዩ ተፀምቢሩ። ቅድሚ ዓመት ጄምስ ሮድሪገዝ ብልቓሕ ምስ ብራዚላዊት ክለብ ሳኦ ፓውሎስ ተፃወተ ኮይኑ ሎሚ ዓመት ናብ ላሊጋ ዝደየበቶ ራዮ ቫዮካኖ ንጄምስ ሮድሪገዝ ድሕሪ 2020 ናብ ላሊጋ ተመሊሱ ክፃወት ኣኽኢላቶላ።
بأرن سلوت تسلطن ليفربول نحلا ولدات فالنسيا جورجي مامارداشافيلي مفرامة علا وغيرات الله ليفربول نز جورجيا وحلا ولدات مفرامس فالنسيا أبزر بتصنحت كوينة ليفربول مسار عقل تبلوسات حلا وتلدات كويمان كليهرن عليسن بيكرن زلوا خوينة نز جورجيا وبلوس حلا ولدات درونا بليفربول نحزلوا خوينو أب كلتشن عشان حموشن نام مسار ليفربول تمليسو كتصاوتين ليفربول فالنسيان أب سمع بصحن زلوا ليفربول مامارداشافيلي مفرام 35 مليون باوند أنجنزب كفيل على عب دورتموند تسفوا جمامراس جمرن نمصا تسفات نبيلو زنبرت قاعي جوزيف موكوكو نا فرنساويت كلب نيس تصمبيرو موكوكو مساغرايت غانتا جرمن تطرين فودو وانچ عالم 2022 مصواتو زفلت كوينو از جرمناو كفافالي نام نيس بلاق حس تصمبر كوينو نيس ببقعزات قاعي مستعجب بقوام كتسغاغرو تخيل كوينا 10 مليون يورو بمخفال ناب قوام كتقيرو تخيليا موكوكو صباح قطري ناب كتما نيس ممصا حكمناو مرمراتات كايد مدب تتحيزلو أسلطاني هاغرايت غانتا إنجليز نبر 7 غوران إريكسن لومي كم زعرفة تقليتو إريكسن بسنك حمام كانسر أب حكمنا كإلت سنحو قوينو لومي أما بل 27 عمود كابز عالم بمتفلي لو كدما قال جيزي أب أمازون برايم استزرقح الدوكمنتاري فيلم ناي 7 غوران إريكسن زياب كل تشحن شدشن نهاجرايت غانتا إنجليز مريحو أوانش عالم بستاسف سلطاني أبزا أمازون برايم زرقح دوكمنتاري المودة أوان أميليا استرأي خوينو أبزا فيديو تسفاي يقبر كم أوان تاون كل زكالو زقبر سبك الذكرون قبل تزاريبون إرو بزيك هاجرايت غانتا إنجليز 7 غوران إريكسن كلبات مانشستر سيتن ليستر سيتن لازيو روما هاجراوين غانتا تات مكسيكون ايفري كوستن زسلطنه مكورا سلطان يو أكفافال تشيلسي رحيم ستيرلين نا مانشستر يونايتد كسغاغر دلاي كم زلو تغليصو مسرت مجلس معكنا زينا انجليز لومي زغاو حو زيناتات تشيلسن مانشستر يونايتدن امسغار سانچون رحيم ستيرلين مقيار كزراربا مقانن يገልጻል وا ودي 29 عمت رحيم ستيرلين مانشستر سيتي 4 ناي بريمير ليج وناچو زركبو وناچو استعوتو خوينو ناب قند مقناقنت مان سيتي زغونت غوربيتا مانشستر يونايتد مزخيل بدغفت مان سيتي تتصلت تصاوتاي ዛ كلب نبر كخون مقانو يገልጽ ستيرلين اب تشيلسي سوماوي سيستم 20 شح كفلي زركب تصاطاي كوينو تشيلسي نروميل لوكاكو فناس عبان ستيرلين زوستو سب زي بالمتن مايا نمقناس مدب زلوا خوينا زالندناويت كلب نستصاطاي كابلان اوصياتو زلا قطر ماليو نبيدرو نيتوم هاباي فلت سانچو بتمساسالي كان مسارع مانشستر يونايتد تالي زلو خوينو دحر مسسلطان إريك تناك زحلف عمتا بقطمان صار ارسنال نقفيتا سلطان إريك تناك قطاو غبر مس دحر مابو بزا سلطاني كان مسارع مانشستر يونايتد تالي لو سانچو كمسترلين ام مانشستر يونايتد لعل ما يزوسد تصاوات ايو اسبانياويت كلب بارسيلونا نابرادال بايرن ميونخ اتيزولو تخلخال باير ليفركوسن جوناثان تاه نمفرام دلاي محدره تغليصو تخلخالي باير ليفركوسن جوناثان تاه مس ليفركوسن زلو على برامات 2025 زبقع كوينو مونيك نز قلبوت تخلخالي زمت كرامات بنصح نام مسارع بمصمبارو تحبابلو بمهلاوا زفلت كوينو مصمبار بارسا ناب علاغا زات قعين باير مونيخ دزي بالزين ايو بارسيلونا اقديما كابلاي بيسي ب 55 مليون يورو كفلي زفرمتو دان اورمو كساب حجي كتمزغبو كم زي قالت زفلت كوينو دغيمان جوناثان تاه مفرام نتي ابرادار كلبات الهلالن الاهلن اتيو زركب مقر تخلخالي إناغو ويليامز كم مسارع كتلقو دلاي كم زلوا زا كلب قرب زلو مغنات يገልጹ دايركتور زا كلب ديكو مس بورد زا كلب زعما فرام جوناثان تاه تزراريبهم زلو كوينوم بارسا ما اسنا ليفركوسن وقعو طلب كتقرب ياغن زتحبر يلن أسلطان باير ليفركوسن زافي ألونسو تخلخالي جوناثان تاه قرفومي زبل حساب زيبلو كوينو بوردي كلبو نزود 28 عمتا كافال بمأمان حدش وعل كفرمو امنتو كم زلوم مزا كلب قرب زلو منشطات مركوز بمقبار بيلت كاللز اسبانياويت كلب جيرونا نتخلخال بارسا إريك غارشيا نمفرام 25 مليون يورو طلب نمقراب تبدالو مهلاوا غازيتا ماركاز غلصت كوينا غارشيا زحلف عمت مزا كلب بلقح بلصت عمت محلافو يفلت إيطالياويت كلب نابولي بايا كادام تشيلسي أنجورين مفراما تغليصو أنجورين اب قرميت مسمر متقعد سلف كوينو اب كلب تشيلسي بوتا كركب زي مخالو كابتا كلب كوص زوسنه اب مسمر متقعت نيجي اوفليكس نيكو جاكسون نارك جيون زحزه تشيلسي اب مسارع كتصنحو دلاي بلان ود 22 عمت أنجورين صباحنا بكتما نابولي بمخاد حكمنا ومرمر زازيمو وعل كفرم مدب تتحيزلو كلب برايتن نمسرح مفرما كافال سلتيك مات اوريلي كمزا زمت قليصا
ኣብ ቀዳሞት ክልተ ጾታታት ንኤቨርተን ማን ዩናይትድ ብምርታዕ ሙሉእ ነጥቢ ሒዛብ ብናይ ዓወት ጉዕዞ ትግዝግዝ ዘላ ብራይተን ነዚ ኣከፋፋሊ ንምፍራም ነቲ ናብ ላዝዮ ከቕንዑ ክበሃሉ ዝጸንሐ ኣከፋፋሊ ቢሊ ጊልሞር ናጻ ክትለቆ ተጽቢት ትግበረላ። ኦሪሊ ናብ ብራይተን ክሰጋገር ንብራይተን 25 ሚልዮን ፓውንድ ወጻኢታት ዝሓተታ ኮይኑ እዚ ኣከፋፋሊ ኣብ 2022 ካብ ኤምኬ ዶንስ ናብ ሰልቲክ ምጽምባሩ ይፍለጥ። ዝሓለፈ ዓመት ማልያ ሰልቲክ ኦሪሊ 18 ሸቶታት ከቁጽር ከሎ 13 ደጋንቱ ዘቁጠሮን ሸቶታት እውን ዝሃንደሰ ኮይኑ ዝሓለፈ ዓመት ማልያ ሰልቲክ ልዕሊ ሸቶታት ዘቁጠረ ተጻዋታይ ሰልቲክ ላውረንስ ሻንክላንድ ጥራይ እዩ። ኣቀዲማ ሰልቲክ ካብ ኣትላንታ 21 ሚልዮን ጠለብ ንምዕዳብ ኦሪሊ ረኪባ ዝነበረት ኮይና ዝተማሓየሸ ጠለብን ብራይተን ድሕሪ ምስዓቡ ሰልቲክ ንሕቶ ብራይተን ተቐቢላ ምስ ስምዓን ኦሪሊ እውን ናብ ብራይተን ክጽምበር ፈቃደኛ እዩ ነይሩ። ዝኸበርኩም ተኸታተልትና ንሕጂ ሒዝና ዝቐርብና ዓለታዊ ዜና ስፖርት እዚ ክትከታተሉ ጽናሕኩም እዩ። ኣብዚ ቅጽል ምክትታልኩም ኣይተቋርጹ ካልእ እውን ስለ ዘሎ እተን 4 ሕግታት ሼር፣ ላይክ፣ ኮሜንት፣ ሳብስክራይብ ኣይትዘልወን ወድሓንኩም። አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ